በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ሰላም ስድራ ቤት እግዚአብሔር ከመይ ኢልኩም ልዑለ ባህሪ አምላክና እግዚአብሔር በአና ብድኹም አትደቁ ዘወትር ስሙ ዝኸበረን ዝተመስገነን ይሁን። ኣብዛ ሕጂ ሒዘልኩም መፅአ ዘለኹ ድማ ተሃድሶ ዘይፅልይዎ ጸሎት ናይ ኦርቶዶክስ ዝብል እዩ። እዚ ብኸመይ ደምፀልኩም ዘለኹ ብፍላይ ሕጂ ዝሓድሽ ናይ ቀሺ ማርቆስ ደምፀለሉ ነጥብታት ገለ እንዳረኣየ ብዙሕ ሰብ ገለ ይመሃረሉ ኣሎ መሊሱ ይነቅሕ ኣሎ ገለ ድማ ይስንብድ ሓቆም ድመስሎም ገለ ኣለሞ ሕጂ ብፍላይ ነቶም ኣብ ትሕቲኦም ኮይንኩምሲ ተዓሪቕና ክበሃል ከለኩ በቲ ናይ ኤርትራ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ሕግን ስርዓትን ብኡኡ ተመሪሕና ክንከይድ ኢና ስለ ዝበልዮም ስለዚ እዚ ዕርቅስ ብቃል ኣዋዲ ተኣዚዝካ بحجن سرعة بيت كريستيان تأزيز كاز تجبر عرق سلازغنا نايز حلفة بتزنا برا يحلف كاب حجي نيو دتا مهارجي قات مرتن تمت يوم جن أمسولنا أنت زي كوينو زعينة قرب كم زي تأشي مرت عودي كنا عينة الزرار ما يقرب نيرو وتسنا موجودة مالتي جن تدقا قامي سوم قات يقبر له ينقرهم يملس لكم على أنت نحنا بتنا إيرتراي نمرح بقلين نمرح نحنا علامانا يلون كاي نقرهم على عرق مستفز أما ترايزي بزعبا مسكال بيزانة مسكال هايلنا مسكال قلا دبلزي سئلك أملخوت أوتيو سجل لمسكالك زينة قلا زبال أملخوت أوتي لهم بزعبا سئلنا يسلاسي مقبار دحر عرق يدب لكم دلو عرق مستفحالي بزعبا سئلنا يسلاسي مقبار قلا ملازي جيجايو يلومكم كاله بزح درسع كون نجارات كله خلي نوعو إلى تدالي سلزي مصاحنهم يمصاحن أبزا نيتمال تراي تزاربا جن إذن كل نايت صلوت مصاحفتي ووديون إذن نايت صلوت مصاحفت زياتن كلن جيجاتاتين يلو يتزارب لندل أنا جيجاتات كم زي كنا أبزح على في فيديو ملسي يبال الله تناتو جيجا خمي كم زخنا كريو فتين الله نسهم جن مسوا محابيركم حجي صوم نزن صلوت زين أيتصلي ونم أيبلون يمنزين زي مسكال هايدنا مسكال بيزانا مسكال قلا دبارز أيصليون يم دنوت أروى ده أنت دنوت أروى زي كاب أفهم كسمعكم ومساخم حبيرهم سنزي يصليون ده يكون نزل مصحفت زي كبالو نزل صلوت زي ده يصليو جنكا بحق سرعة بيت كريستيان تمريحنا أنا نخيل يوم زي نقول عغمان كم زي كاي تتعشاش ونيخ ስለዚህ ተሃድሶ ዘለዎን ጸሎታት ውሕዳት ካብተን ጠቂስዎ እንደለኸ ተቕሰልኩም እሞ ቁርብ መምሃር ኾነና ድማ ተስፋ ገብር ተማህፀም ቅድስት ማርያም ትምህርት ቤተ ክርስቲያን ትፈልጡ ወይራ ቤዛ ነፍሰ ኩሉ መዋቲ በሰማይኒ ወበምድርና አንቲ በጃ ናይ ነፍስ ኩሉ መዋቲ ኣብ ሰማይን ኣብ ምድርን ንስኺ ክዝብል ደቂ ዘራ ያዕቆብ ኣብ ቤተ ክርስቲያን እሞ ንጎሆም ክሳና ረጊፆም ወጥወልና በጃ ናይ ነፍስ ኩሉ መዋቲ ኣብ ሰማይ ኣብ ምድርን ዝብል ናይ ክርስቶስ ነገር ደንግል ማርያም በጃ ናይ ነፍስ ኩሉ መዋቲ ዝብል ምስታ ንሓጣን መይታዝ ግን መርገም ንኽንራገምን ክሕደት ንኽንዛረብን ግን ሸዋያን ቅርና ሕራይ ካልእቲ ናሁ ኣግበት ትክትብል በቃለ ማሕረት ይብሉ እለመነኑ ዓለም ወኣርባዕተ ኢሉ ስብሃት ወክብር ወሰግድ ለመንግስት ክይደሉ ሕዋተይ እንሆ ኣግበት ተኸይ በቃለ መስጋና ከም ዝብሉ ዓለም መኒኖም ኣርባዕተ ዝኸዱ ስብሃትን ክብርን ስግደትን ንመንግስት ክይግባእ እዩ ስብሃትን ክብርን ስግደትን ንመንግስት ክይግባእ እዩ ሕዋተይ ክንጽሊ ከለና ኣብ ሰማያት ትነብር ረበና ተነንብል መንግስትኻ ትምጻእ ንብል መንግስትኩም ትምጻእ ኣይኮናን ንብል ድንግል ማርያም ወስኻ ድንግል ማርያም መንግስት ከም ዘለዋ እሞ ንስኻ እትናታ መንግስቲ ክብርን ምስጋናን ንዕኡ ኹን ዝብል ኣብዚት እዮም ስለዚ ሕዋተይ መለኩ መጽሓፍ ቅዱስ እንታይ ይብለና መጀመርታ መንግስቱ ጽድቁ ንርኢ ዝብለና ድሕሪኹ ወሃበኩም እዩ ዝብለና ኣብ ሰማያት ትነብር ረበና ስለኻ መንግስትኻ ትምጻእ ንብል ስምካ ይቀደስና ንብል ስለዚ እምበር መንግስትኻ ትምጻእ ንብል እምበር ናይ ድንግል ማርያም መንግስቲ ከም ዘለውን እዘራ ያዕቆብ ግጥም መቢሉ ናብ ቤተ ክርስቲያን ስለዚ ሕራ ሳልሰይ ከይንውሕልኩም بمنت مكة مريم زين بالك مكين بمن يخ مكة مريم نسخن دخت بكاتي قرنا مدحانيتي لا مدحاني قرني حيلي بك صنعكو امكرس امي باخذ صنيعه اكرسني كله مريم تربيزه لقربان وانجل بليه وسعديك بدفكو نفسي وسقاي قرنا مدحاني اكرسني كله باخذ صنيعه اباخي يقول فعلكم نفسي نسقاي حواتي يستوعب ولا خص اللي نخلص تنانبل
وبيتا نفس قال أعرف ننبل وماريا نفس قال أعرف عين بيننا أبزو خن تايلو نفسين سجاينا راح يقرف علىهم كان مرحان يا أخي أكر صدق اللخا لسه خاصني أخنيلو كلام بوصل إحنا في قديمنا جن أنا يزرقكم كخا أنا كرس خبام بتكخا أنا تبجوا خازر نبرت أبزو خامسة بالزراعكم دنقل مريم يازبن كم زقر مسيوه سنة بعد أبيت خرسياننا زراعكم بيوان زته هو بصح كذا تم زلوا كنا سعودي بناتهم زوجوا عصوا لهم يكون ممكن لكم اللي حرايبا أبزو حدا قبلكم ربعي تازي تفسر مريم مرهاني تأدى وهيوا بس سيل الكيك بس دنقل مريم ولا سيبلا أمين مرهاني تأدى وهيوا يلو لا آدم إنه هو مرحان تمضون كده سيل الكيك حواتي لا آدم إنه هو نزل حنا من مسكت السقيل كرساسيو دنقل مريم يعني ما يتم قبر الله وسبحان نفسهم كافسي الله كيدو زوصم سلام نعاقتكم يخون زبالهم اسمنيو كرساسيو دنقل مريم أبزن بعد دس بالك مريم مرحاني تأدى من هو نيلو زرع كونتهم سلمنتاي أوصي الجلو نختار الحلم يتازمن سنفاو مهرم سلسة توي حرة زيادة خلتيا خلي تخا أما خلق أنت لبلهم سألكم بحطوا لنا الساعة سنن نستيته لنقل مريم قولوا بسين الساعة سنن بس حقول سلا يزبل أنا يقتل أنا يحيي السجاز قتل نفسه أنا في أزل بيزبل زنحر نص قتل كان نص يجزي يعني نبغى نتاينو لأن الساعة بقولوا سنن سلازي زصنح كامنيو زوسلك كامنيو زيادة أيوة أمن أيمن بوت عقم يتمالو نقول خاطر ردتي حرة شال شيتي سوى ست أكبي زي على هاتياته أم هايكم أحد تساعة هاتياته أنت تحوز يوم يركزي حنت ساعة تصنح مقالكم مسح قدس هاتياته تحازل لبوسي يزبونه وملكته وقال هاتياته تحوز ينركز حنت ساعة يصنع هون سلازم بعر بالكاز حبجن بالكاز حزن مريم إجزاء هني وتم كهنات سيرت كوها كل بوتات تاينالم يحدقن ينصهن كان لك خانات من إجزاء كان ما أصل حد يفتح خان يفتح خي قصي بالهالك بتنا بيت كريستيان ملكوت وقال زي أبزقن تايلو سوسة ساكبي زي على هاتياته أما هايوك هاتساته حتى تحتاج ليسي حتى نسمعه زي نبي مخانو أسترو هذا شوعيتي مسجل لك كما هاتياتي تستسري وسجل كابه كما هاتياتي تستسري وسجل سلسة كما هاتياتي تستسري يسجل له حاجتك تحق لي كاي يسجل له حاجتك تحق لي ثالثا كاي يسجل له حاجتك تحق لي زي بيقولوا انت عليكم وتبيتك نفتوه ازي نازرا يعقوب كاب املاح عند الهيصم بتابت خصيان نختل الهص مع كفي ابت خصيان تتول اتبزاويت عالم زبل زل حجي زغر عم زلو سقي لما يكون حنتخا انكر السماوات ومدر هلوتكي صحاي ووثي قدموكي ملائكه سماوات لاكوكي كما سماعين مدر نركي صحاي ورنا قدموكم ملائكه سناك على اخون يرو أسرعوا تعقلني بيكون كلمي سماين مدر نركي صحاي ورنا قدموكم ملائكه لا اخون يرو ترى وينهم ولا دبي يكون رابع سلاسي إذا بتخسيان كحلت آتين بار كن دخل في الكا زي تجاويهم مسافة تشوى زوتوا اللي كان دمراي زوتوا بوهتان كان دمراي ناشوا كقول روح يقول خلوا زحزنا كاي حرك هاي متقرشنا هاي متقرشنا حتى ذكر هنا عالم والدكي كنا سلام بأخي عالم دحينو والدخخا سلام كوينو زبل أفتي غرغريوس عبيين زوتوا زلرس خيدان ما تمشوا ويا مسقون تهلي وين من جمت رشا ويكان مجمرتا وصيف خليته وصل زي ترفو تملك عشوا زلوا خانه انتايلو بكل هنا انا باخص عالم دحينو اذا سب قرب ملس يلو ناي بوتاتو تمرت دي يصنع كاب ناي زرعا قبدو ناي قلدو خبل دو عرسي ناي بوتاتو ناي حواريا تمرت دي يصنع ناي حواريانا ابو تمرت دي يصنع ناي تم قدوسان تمرت دي يصنع من نغرو ميهوان مدهاني تاخم تخونت دنگل مريم هيرانيوس من نغرو قدوس يوستينوس سمايت من نغرو قدوس يفريم سورياو من نغرو قدوس ياريد من نغرو قدوس كيرلس من نغرو እዞም ኩሎም አቦታት እዚአቶም ከም ኢሎም ጽሒፎም እዮም እዚኦም ከ شواوان دخون وسيدهم لهم خونوا زرعا يقوب دخون قل بمنفس تراخيبهم خون تاريخ عصر تقبل زمن جميرو رغم ان دابلن اركب زبصيحو اب عسرا خفل زمن دغما خوينو نعدنا اتيو انت صوصواي مسرح دي منو سبا نغري اجي تمال تقيسين زنو نبمل اده تنشمون تنطبتاس حدا عينك مدهانيت ناي هيوان دبلالو بيزا زبلالو
كله سجدت مسجانا كبري جبا أزبلالو أوكي ده كويس هنصبح معلومات. كوبالن مصحف قدسي مرحوي كسايد بالريخال نفرد دفرد عن مصحف قدس منيو كفرد تباين لنا እግዚአብሔር አልፋን ኦሜጋን አኔ ዳሕረዋይን ቀዳማይን ዳሕረዋይን ናይ መጀመርታን ናይ መወዳእታን ቀዳማይን ዳሕረዋይን ቀልጢፈ መጽእ ኣለዎ ንኩሉ ከከም ዓስቢ ክፈርዶ ድማ ትዋጋ ወዋግኡ ክበኻ ተዓሳቢ ኢለይ መን እቲ ዝፈርድ መን እዩ ኢየሱስ ክርስቶስ ኣብ ወንጌል ማቴዎስ እዚ ኣብ ራእይ ዮሃንስ ምዕራፍ 12 ቁጥሪ 22 ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 25 ተመጺኻ እውን ንሱ እቲ ንጉስና ዝኾነ ክርስቶስ ክፈርድ ክመጽእ ከሎ ንየማን ብየማኑ ነተናባጊዕ ነተናጣልቃ ብጸጋሙ የቆመን እሞኒ ፍርዲ ይህበን መን እቲ ዝፈርድ ኢየሱስ ግን ንሃዋርያት እንታይ ኢልዎ እዚ ኩሉ ነገር ገዲፍናሲ ሲዒብናካ ድሕሪኻ ንኸይድ ኣለና ኢልዎ ቅዱስ ጴጥሮስ እንታይ ኮንክ ትበና ኢኻ እንታይ ኮንክ ንረክብና ኣብ 12 ወንበር ተቐሚጥኩም ን12 ነገደ እስራኤል ክትወርዱ 12 ነገደ እስራኤል ሕጂ እዚኣ ንበላስቲ ኣብ ውዳሴ ማርያም እንተትህሉ ኣብ መጽሓፍ ቅዱስ እንተዘይትህሉ እዚኣ ድንግል ማርያም ኣብ ወንበር ተቐሚጣ ን12 ነገደ እስራኤል ክትፈርድ እያ ዝብል እንተዝህሉ በቃ ተናይ ክርስቶስ ወሲዳቶ ፈራደ ሓደ ኢየሱስ እዩ እቲ ንፍርዲ ዝመጽእ ኢየሱስ እዩ ዝብል ወንጌል ከመይ ጌርኩም ማርያም ትፈርድ ትብሉ እንታይ ይብልዎም ነበረ ግን ኣብ መጽሓፍ ቅዱስ ኣብቲ ኢየሱስ እዩ ዝፈርድ ንፍርዲ ዝመጽእ ኢየሱስ እዩ ዝብል ወንጌል ኣብዚ ወንጌል እዚ ከዓ ሃዋርያት ኣብ 12 ዝፋን መንበር ተቐሚጦም ን12 ነገድ እስራኤል ክፈርዱ ምዃኖም ኢየሱስ ተዛሪቡ ይጋጭ ድዩ ሕጂ ከምዚ ገይሩ ሰብ ልቦም ዝጠወዮም በፍጹም ረዲኻኒ ብጣዕሚ ወላ እውን ነዞም ናይ ትግራይ ጳጳስ መካላይ ግዜ ዝሃቦ ስነ ሓሳብ ሲ ልክዕ እዛ ስነ ሓሳብ እዚኣ ንዓ ዘክራትኒ እታ ዝሃቦ ኣብ ትማሎም ገለጽካ ነርካሳ ብርሃን ክንሱሱ ንሃዋርያት ብርሃን ዝበሎ ሚልካ ዝገለጽካ ኣሎ እዚስ እታ ቃልሲ እታ መድሕን ተሓንቲ ቃልሲ እታ ቃልሲ ከምዚ ኣብ መጽሓፍ ቅዱስ ዝገለክ ተኣሽሙ ከብለና ኣውፃእዮ እታ ወንጌል ዮሃንስ ምዕራፍ 8 ፍቅዲ 12 ኣብ መጽሓፍ ቅዱስ ኣላ ኣነ ናይ ዓለም ብርሃን እያ ትብል ቃል በቃ ብርሃን እያ ሕጂ ኣብ ውዳሴ ማርያም ከዓ ወይ ኣብ ተኣምረ ማርያም ንስኺ ናይ ዓለም ብርሃን ኢኽ እንተዝብላ ድንግል ማርያም እንታይ ምበሉ ኣብ ወንጌል ከዓ ንሃዋርያት ከምኡ እንተዘይብሎም ማለት ናይ ዓለም ብርሃን ዝበሃል ኢየሱስ ጥራይ እዩ ኣነ ናይ ዓለም ብርሃን እዩ ዝበለ ሕጂ ከዓ ንድንግል ማርያም ናይ ዓለም ብርሃን ገይሮማ ናይ ዓለም ብርሃን ኢየሱስ እዩ ኣምላኽ ገይሮማ እዚኣ እያ ነይራ ግን ክብሪ ንስሙ ይኹን ባዕሉ ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 5 ፍቅዲ 14 ንስኻትኩም ናይ ዓለም ብርሃን ንስኻትኩም ናይ ዓለም ብርሃን ስለዚ ብርሃን ዓለም ቅዱስ ጳውሎስ ንብል ሓቂ ብርሃን ዓለም ቅዱስ ጳውሎስ ብርሃን ዓለም ኢየሱስ ዋላ ቅዱስ ጳውሎስ ከምዚ ገይሩ ነቲ ሰብ ርእሱ ደዝረሉ ብጣዕሚ እታ ሰብ ፈልጣዊ ኩሉ ዘሎ እውን እቲ ምስተውዓል ከድልየና ዝግብኦ ነጥብሲ እታ ቤዛ ትብል ቃልሲ ሓንቲ ቃል እያ ግን ኣብ ኣጠቃቅማ እጂ ብርሃን ዓለም ክንብል ከለና ሓንቲ እታ ብርሃን ሓንቲ እያ ክልተ ኮይኖት ለክ ሓንቲ መድህንሲ ሓንቲ እያ ሕጂ ብጀካ ክርስቶስ ካል መድህን ኣሎ ሳይትበሉና ኣይትፀገግዕዎ ብፍላይ ብላክ ፀጊዮ ዝቐርቦ እግዚአብሔር ኣምላኽ ምሕረት ይሃብ ጳውሎስ ዶ ዝኾነ ፍጡር የለን ዶ ወላ ክዳን ዲልኩም ኣይተፀጋግዑና መድሕን ተኮይናስ መድሕን እያ ቤዛስ ሓንቲ እያ ክልተ የልና መድሕን እናበለ ዝዛረብ ነበረሲ ብርሃን ሓንቲ እያ ብርሃን እንታይ የብሎ ፍርዲ ሓንቲ እያ ክልተ ብርሃን የለን መድሃኒት ሓንቲ እያ ክልተ ፍርዲ የለን እኮ እዚ መጽሓፍ ቅዱስካ እንታይ እዩ ተኣምኑ ዘለካ ከይከያ ናብ ናይ ትማሊ ምናልባቶም ሓደሽቲ ብዛዕባ ቦታት ቤተክርስትያን ዝኾነ ኣፍልጦ ደይብልና ኣሕዋት ክንህሉ ንኽእል ኢና እዞም ዘንብበልኩም ኣብዚ ናይ መጽሓፍ ቅዱስ ክነግረኩም ፀኒሕና ኢና ትደመሳሰሉ ብዙሕ ኣሎ ዝሓለፈ ክፋል እውን ክትሪእዎ ትኽእሉ እዮም ሕጂ እንታይ ከብር ክፍትን ኦኬ ብዛዕባ ኣዋልድ መጽሓፍቲ እቲ ክገልጾ ዝግባእኒ ነጊረ ዋና ነጥቢ ብዛዕባ ኣዋልድ መጽሓፍቲ ክህልወና ዝግብኦ ኣፍልጦ ካልኣይ ብዛዕባ እዚ 12 ክፍለ ዘመን ካቶሊክ ኣምፂኦሞ ዝበሎ ሓሶት ከም ዝኾነ ካብ መጀመርታ ከም ዝነበረ ድማ ክንርኢ ኢና ሕጂ ማለት እቲ ሓሶት ክትርእይዎ ክንደይ ኣዋርሕ መጽናዕቲ ዝገበረሉ ሓሶት ማለት እዞም ኣቦታት ቤተክርስትያን እንብሎም ገሊኣቶም ንሃዋርያት ብዓይኒ ዝረኣዩ ምክንያቱ ሃዋርያት ክምህሩ ከለዉ ተምሃሮ ነይሮሞም እዮም ድሓር ንሳቶም
بسماعتنا زحلفوا እቶም ናቶም ተማሃሮ ዝነበሩ ካነት ትምህርቶም ናብ ዓለም ኣባፂሖም ሃዋርያት ኣይኮነን ክሳብ ሕጂ ንዓና ደው ኢሎም ይወርና ደው ናቶም ተማሃሮ እናተባራሩ እዮም ሕጂ ተማሃሮ ናቶም ዝመሃሩ ወይ ነግረኩም ደሎ ሕጂ ናይ ቅዱስ ኢራኒዮስ እንድሕር ዳርኢና 130 ዓመተ ምህረት ክሳብ 202 ዓመተ ምህረት ዝነበረ ናይ መወዳእታ ብህይወት ዝነበረ ወንጌላዊ ቅዱስ ዮሐንስ እዩ 97 ዓመተ ምህረት ከባቢ ስለዚህ ካብ ቅዱስ ዮሐንስ ናይ 30 ዓመት ጥራይ ፍልል ይደለዎ ቦይና ትምህርቱ ዘለና እንታይ ይብልኒ እንታይ ይጽሒፉለሱ አድቨርስ ሄረሲስ ዝብል ኣብ ሳልሳይ መጽሓፍ ማለት እዩ ምዕራፍ 3 ፍቅዲ 22 ካብ 4 ደሎ እቲ ሄዋን ብዘይ ምእዛዝ ዝኣሰረቶ ማእሰረና ይሞት ማርያም ብተኣዛዝነታ እዚኣ ዓበድበት ተብሎ ነራ እዚኣስ ካብ ሽዋ ድመጸጋ እዩ ማእሰረና ይሞትና ድፈትሖ ኢየሱስ እዩ እዚ ማርያም ፈቲሓቶ ድበሃል ካብ ሽዋ ድመጸ በካቶሊክ ዳኣቶ ወይ ኣይኮነን ኣቦታት ሃዋርያት ምሂሮሞ ነዚ ሒዛ ድጽንሐት ቤተክርስቲያን ክድነቕ ጥራይ ደሎ ከመይ ዝበለ ጥንታዊት ከም ዝኾነት ከመይ ዝበለ ናይ ኣቦታት ሃዋርያት ትምህርቲ ሒዛ ከም ደላ ክድነቕ ጥራይ ደሎ አንጻር ናይ ዝትኸይድ ደለኻ ስኻ ድማ ሓድሽ ፍልስፍና ናይ ሰይጣን ትምህርቲ ደለኻ ንስኻ ኢኻ ንቐጽል ናይ መንሽሙ ድማ ብድሕሪኡ ክንርኢ ዘለና እድሚኡ ኸማን ይቕሬታ ናይ ዓመተ ምህረት ተዳርኢና ያሲ ዮስጢኖስ ሰማዕት ቅድሚ ቅዱስ ሄሮኒዮስ ይነሩ ዮስጢኖስ ከ 100 ዓመተ ምህረት ምስ ቅዱስ ዮሐንስ ወንጌላዊ ድቀራረብ ማለት 100 ዓመተ ምህረት ዝነበረ ናይ ብሰማዕትነት ዝሓለፈ ቅዱስ ናይ ሃዋርያት ተማሃራይ ዝነበረ ንሱ ልክዕ ከምኡ እቲ ብሄዋን ዝመጸ ዘይተኣዛዝነት بدنجل مريم كم دتسعر جرو زما بدأت زياتهم أبقى على سبحة بلا مدبالن نجيب زعوان نجار مريم مرتي داقميت هوان يبلوان دنجل مريم داقميت هوان حداش هوان قال النابلو نخلتي أن نتصورو ناي دنجل مريم سنان زمهارو أبوتاتهم كفتني مجمرت أبوتاتهم بحر رئينا مالك قدوس إفريم هيمن on the nativity يابزبل كفتني مزمور متحفقة ማርያም ታገነት ያ ይብላ ካብኣኻት ንኩልና ዘድሓነ ፍረ ተረኽበ ንሳያታ ነቲ ብሄዋን ዝተዓጽወ ኤደን ዝኸፈተ እዚ ደሓን ብቐሊሉ ኣብቲ ናይ ዘውትር ናይ ጸሎት መጽሓፍትና ደለ ኣብቲ ናይ ጸሎት መጽሓፍትና ተማጽሪሴ ነይረ ተፈሲኦ መድኃኒታ ለሄዋን ነዚ ኣይ ዝነቕፋ ነይረ መድኃኒታ ለሄዋን እዚ ብሽዋ መጽ በጣም ቅዱስ ኤፍሬምን ሽዋን ስንታይ ይራኺቦም ቅዱስ ኤፍሬም ኣብ 306 ዓመተ ምህረት ዝነበረ ኣቦይ ካቶሊክ የለም ዝግዜ እዚ ኦርቶዶክስ ዝባ ፕሮቴስታንት ባዝ ገለገለ ድባሃልሲ ኣይፈለጥን ሓንቲ ቤተክርስቲያናት ትኸይድ እቲ ምስ ካቶሊክ ሓደ ክገብረና ዝኽእል ትምህርታት እዚ ናይ ኣቦታት ትምህርቲ ቅድሚ ምፍልላይ ዝመሃርዎ ትምህርቲ ሒዝና ብምህላውና ስለዚ ትምህርቲ እዚ ካቶሊክ ኣጽኒዖም ኣለዉ ናይ ምብራቕ ኦርቶዶክስ ኣጽኒዖም ኣለዉ ኦሪየንታል ኦርቶዶክስ ኣጽኒዕና ኣለና ንምንታይ ንሽዋን ንገለን ዝወሃቦም حجتي كبلا يخل الذي أس نهوان مدهانيتا دس يبلك نهوان مدهانيتا من يسوس ويس ماريا زين قش ماركوس إن حتى حجي تومسو تخرج لهم بو جرنا خن حتىكم من دحر نتناطو أمينكم وصنيعهم زي بحقيقة قش ماركوس نهواريانا أبو تاتي فلتوني يأمنوا له ديخن ቤተ ክርስቲያን ሓቅነታ ትርእይዋ ኣለኹም መልክዓ ትርእይዎ ኣለኹም ጽባቂኣ ትርእይዎ ኣለኹም ዝያዳ ብዛዕባ ክፍኣታ ክዛረብ ኣብ ዝጻዓረሉ ጽባቂኣ የነጽረልና ኣሎ ነመስግነካ በስጋታ ቅዱስ ዮሐንስ አፈወርቅ ሃይማኖተ አበው ዘዮሐንስ አፈወርቅ ምዕራፍ 68 ፍቅድ 36 እንታይ ይብል እግዚአብሔር ኣብ ሲኦል ንዝደርብያ ናይ ሄዋን ጽኑዕ ፍዳ በኣኺ ዝጠፍአ ማርያም ደስ ይበል እቲ ንሲኦል ዘውረዳ ንድንግል ማርያም እቲ ፍዳ እሱስ በኣኺ ጠፊኢሞ ደስ ይበል ይብላል ድንግል ማርያም እዚ ፍዳን መርገምን ናይ ሄዋን ናይ አዳም ናይ ዘርኦም ሲ بدنجل مريم يطفي يبلعه قدس يوحنس أفورك قدس يوحنس أفورك خاحد النجوان وصل أبونا نتناهل زوج أصل الزبارة تمرتي
ዝፅረፍሉ ዝነበሩ ትምህርቲ ናይ ቅዱስ ዮሮንዮስ ትምህርቲ እዩ ናይ ቅዱስ ዮስጢኖስ ሰማዕት ትምህርቲ እዩ ናይ ቅዱስ ኤፍሬም ሶርያዊ ትምህርቲ እዩ ናይ ቅዱስ ዮሐንስ አፈወርቅ ትምህርቲ እዩ በዚህም ተፀሪፎም ቤተክርስቲያን ትፅረፍ ዘላ በዚያ ሕጂ ነዞም አቦታት እዚኣቶም እናፀረፍካ ኣነ ተዋህዶ ክትብል ትኽእል ነፍሳት ተድሕን ገለ ኢሉ ዛረቦ ነይሩ ነፍሳት ተድሕን መን እዩ ነፍሲ ዘድሕን መን እዩ ነፍሲ ዝቕበል መን እዩ ነፍሲ ቅዱስ ቄርሎስ ሕጂ እውን ብኣኺ ኩለን ምእመናን ነፍሳት ዝድሕና እዩ ሕጂ ናይ ክርስቶስ ድሕነት ረሲዕዎ ብዛዕባ ድሕነት ክርስቶስ ዘይፈልጥ ድዩ ኮይኑ ቅዱስ ቄርሎስ ናይ ድንግል ማርያም ብኸመይ መገዲ ኣብ ድሕነት ንዓና ትሕግዘና ወይ ድንግል ማርያም ጥራይ ዘይኮነት መላእኽቲ ነቢያት ሃዋርያት እንብሎም ብኸመይ ኣብ ድሕነት ይሕግዙና ንስኻ ካብቶም ሓወይ ብፀሎት ኣብ ድሕነት ብኸመይ ትሕግዘኒ እናትታራ ኣለዎ ነፍሰይ ንኽድሕን ስኻ ብፀሎት እንተዳ ሓጊዝካኒ እኮ ነፍሰይ ንምድሓን ሓጊዝካኒ ኣላ ነፍሰይ ስድሒንከ ኣለኻ ብትምህርትኻ ንጢሞቴዎስ እንታይ ኢልዎ ትማሊ ንርእስኻን ነቶም ትምህሮም ዘለኻን ከተድሕን እዩ ነፍሲ ናይ ርእሱ ኣድሒኑስ ነፍሲ ናይ ካልኦት የድሕን ከመይ ገይሩ የድሕን ሓደ ሰብ ነፍሲ ዘድሕን ኣምላኽ ደይኮን هو بتمرت غير نفسها كاب حاجات እንድሕር ዳ ኣላቂ قواسي نفسها ምስ እግዚአብሔር ረኺባ ድሕነካ መድሓኒኻ ይበዝሆ ብጸሎቱ እንድሕር ዳ ንዓኻ ዝድግፈካ ኣሎ የድሕነካ ብጸሎቱ በአማላድነታ እንድሕር ዳ ትድግፈካ ኣላ ተድሕነካ ይደና ካብ ሕማቕ መገድ በብዙሕ መገዲ ክግለጽ ዝኽእል እዩ ዝሓለፈ ብሰፊሕ ርኢና ነርና ሕጂ እንታይ ክብለ እዩ ንቅዱስ ቄርሎስ ንዕንገድፈሉ ናብ ምድሪ ትግራይ ንምፃ ሕጂ ኸ በትሱ ዝርድኦ ቋንቋ أبو ناتنايل تتزارو سي ناب شوا زخيد يبلوم ناب عدوم أما أكل كبد عدوم سي برهان عالم زخون قدوس ياريد قدوس ياريد أغلون قدوس ياريد نتقرأي ترى يكونن نشوا ملو نيتيبيا ملو نمدري أجا زخلو نيرترا ملو برهان زخون بوي بتمرت إذا ناب كلا زخيد يبلوم أبو ناتنايل أب قدوس ياريد كيدوم أنك برهان كوصحو غلو مدهانيته كل عالم نعلم كل مدحانيت عالم كل مدحانيت يسوع زيكون نجرا يوتك أبزي أبناء صلة مصحف تخصنا كله رؤوس يزور السب أوش مصحف قدس كم دبل كم تعنتو يزم أنا يو برهان عالم يسوع زيكون برهان عالم كقدس فرادي نفرد زمس يسوع زيكون عصر دخلت هوارات كم عصر دخلت عمر كفردي مدحاني يسوع ترى يكون تيموثيوس كان مدحاني تواهيد الله عوتينيل كان مدحاني تواهيد الله أما مصحف قدس وجدي كم مصحف قدس وصاي مسرائيل تبي سندل أنتي مالتي يلوخ ترجمه بكنز فتن اسكي يسوع برهان عالمي هواريات كا برهان عالمي أنتي دا تفندلي يسوع فرادي هواريات كا فرردي أنتي دا يتفلل حتيات بزيك እግዚአብሔር حتيات زحدق ولا حد يلني من تنبيته ملكه بزيك حد እግዚአብሔር حتيات زحدق ولا حد يلني هواريات كا تايلون أمدري زأسركمو فتحكمو أمدري زفتحكمو أبسماء فتح أبز مدري حتيات نخحد بزي سلطان يبو حتيات زحدق فتار طراي جين انجل مريم كومو حتياتي قدف اللي أستسري كل حتياتي يقول زبلا مسكي تصرف نيرو كم يا على خمس حتيات غير كان لغا شيء حتيات كقدي فال كان لغا أنا محاريتي حتيات بقد في أنا كم أملاقي كم غيرو جزر ده كم يكون تلمنا لك أنا صار سلامتك سهرة مهرت كسبت وهي أملاق بملمانيا تنترك دا مريم بتاكسيان تابوتم قيت أمنم تيسالو من نايبا الله على دخول سلطان كم ني أملاق السلطان اللي واقع لقى كم غير ينسب زرده كم يكون بأمالات نتاب سؤالات أكن كتر داكات حتيات كان غير كان ودع تلمنا لك لازم خمس مجد حتيات كان يحب أستسريات الكاتب حتيات أستسريات اللي كتبت غير هجي تيجي بحال دلو أما صحف كل دلو تقصتها في نابي يخوف نابي يخوف نعو بزردو قام أنا تما بوتات متينا بقلصي كنا ردو دلينا عصر تغلط غفلة زمان زجمرة كم زي كنا كلمو زجمرة كم زغنا نمرد إمبر صحف كل دلو كم زعينة حطات من ناي مودة تانريو ناي كل زجير جزء جالس جاي
أبا جيورجيس زقاسة كلاتنا كمن نفطو دحر قدوس ياريت زعابي لك عد مدري أجازي زو قدوس أبو أب كلنا يسألوت متصحفتون دي حردارينيو بيزاوية عالم زبل كان بزح جزي زدقاقهم مدهانيت قبل أقول نبيل مريم نريو أب ساعات كلهم زحلفون تقيسين ير أنزي ولو قدس مريم ولادة كريستوس بأمان بيزاوية كل عالم بيزاوية كل عالم እንደገና ድማ ኣብቲ ኣርጋኖን ዝብል ናይ ጸሎት መጽሓፉ እግዝእትነ ወመድኃኒትነ እመቤትናን መድኃኒትናን እዩ እግዝእት ማለት ጎይታ ማለት ጎይታ ሲ ጎይታ ሓደ ጎይታ አይኮነ ምክንያቱ መጽሓፍ ቅዱስ ሓደ ጎይታ እዩ ሓደ ጎይታ ሓንቲ ጥምቀት ሓንቲ እምነት እዩ እዞም ኩሎም ጎይታት ካበይ ኣምጪኹም ድንግል ማርያም ከመይ ገይርኩም ጎይታ ጎይታ ዳ አብርሃም ከማን ጎይታ ተባሂሉ መጽሐፍ ቅዱስ ሙሴ ከማን ጎይታ ተባሂሉ መጽሐፍ ቅዱስ ቅዱስ ሚካኤል ጎይታ ተባሂሉ መጽሐፍ ቅዱስ ጎይታ ዝተባሃሉ መጽሐፍ ቅዱስ ዘሎ ቁጽሪ የብሎም ሕጂ እዚኦም ነቲ ሓደ ጎይታ ድብል ተጻሪሮም ካልኦት ጎይታት ኮይኖም ኣለናለው ማለት ብዘይካይ ካል ኣምላኽ የለን ሙሴ ንዓኻ ኣብ ፈርዖን ኣምላኽ ገበርኩ ኸይ ኦሪት ዘጸአት ምዕራፍ 7 ሕጂ ንድንግል ማርያም ከምኡ ኢልዋ ድብል ኣብቲ ተኣምረ ማርያም ገዝብል እግዚአብሔር ንድንግል ማርያም ኣምላኽ ገበርኩ ኢልዋ ዝብል እንተዝብሉ ሕሰብ ኣብ ርእስኻ ቅረጾ ከቢሊ እሞ ኸዓኒ ኣብ ኦሪት ዘጸአት እንተዘይትህሉ ታቃል ኣምላኽ እኮ እዮም ዝብልዋ የምልኽዋ እኮ እዚ ጎይታ ድብል ብሙሉእ ኣብ መጽሓፍ ቅዱስ እንተዘይህሉሞ እመቤትና እንተንብላና ጎይታ ንወዲ እዩ እመቤት ከዓ ንጓል ኣንስተይቲ እዩ ከም ተጸዋዋ ስለዚ ሕፅር ብዝበለ እዚ ታሪክ 12 ክፍለ ዘመን ጀሚሩ ከምዚሉ 16 ክፍለ ዘመን ከም ዝኾይኑ 19 ክፍለ ዘመን 20 ክፍለ ዘመን ደጉማ ኮይኑ ዶ ቡቢሉ ንዓድና እቲ ገለ ድብል ጽውጽዋይ ኣይትድከም من أي قرب دقائق حقيقة فرز زغل كن لذي زأكل حسوت لعتق زي انتهت كمكان لمن تاي تدق أجونا أنا قبل كذا اللي بزغنا قط أمي زي فيديو كويس عوض إليك سمعت إليها مليسو زفك سكا نجارسي أي تدقاكم أي تحسو حسي خان سبات كتتالزي أي تدكم ناي من قصة سمعت معصو أي تعصب علىها تقدر سكا تدكم دحنتك تعصو سبات تتالل انت قد سكا خنز حصو لك كم تنبيه دانيال تيكل تمزينكاس قليلكا فوقيسكا ترغيبكا يقاز تبعله بزما بوتات زياتهم تمزينكا فوقيسكان قليلكا نابقل معالم كترئيلكا كندز زاكل حصو لمنتاك تكتب زي أنا مودة تخبلا زدلي توم نسمع سبات كن حدراهم زين فلت لزقنا حق زمسل حق زي كنا غمز لومي سالا اي دليت كان ناجبرك حق مسل كاتقرب ولا هذا كم خمس لكم غلي درجة فلتتكم لزقنا حق خمس لخير رقصني ايه نتناتو حقيقي مالتيو يلكم تصنعكم سبات زين تسمعهم أذينا نيرنا غمت ምክንያቱ ዝመሳሰል ነገራት ኣምጪ ከእምን ዝኽእል መገዲ ገይሩ ቅሪብ ልኩም እቲ ሓቂ ግን እዚ ከእምን ዝኽእል ዓይነት ኣቀራርባ ከቅርብ ይኽእል ግን ክሳዕ መዓዚ ሓሶት ንግዙ እዩ ማለት ሓቅን ከቅርብ ሓርጭ ፀጥ ኢሉ እንተዳ ርኢኸ ንፋስ ክሳዕ ዝብገስ ጥራይ ንፋስ እንተዳ መፂ ቦታ የብሉ ያቕለና እዩ ነዚ መስቀል እዚ ትንብርከኽ እንተዳ ሃሊኻ ጎይታ ንጉስ ገዛኢ ኢኻ ትብሎ ዘሎ እዚ መስቀል ዝኽሰግደሉ እንተዳ ጀሚርካ እሱ ጎይታ ኻይ እሱ ንጉስ ኻይ እሱ ገዛኢ ኻይ እዚ ማለት እስኻ ጣዖት ኢኻ ተምልኽ ማለት እብለካ ኣለኹ ዝበለ ሊቅ በሎ ዝበለ ዘያማይ ዘይሞ ንዕንጨይቲ መስቀል ምስጋድ ጣዖት እዚ ናይ ቤተ ክርስቲያንና ኢልና ሒዛቶ ዘላ ቤተ ክርስቲያንና ንመስቀል ይስገድ እዩ ኢላ ሂባትና ዘላ ሕጂ ጽኒሓቶ ዘላ ካብ ጥንቲ ኸይመስለኩም ካብ ጥንቲ ካብቶም ኦርቶዶክስ ተዋህዶ ኢሎም ሰመይዋ ቤተ ክርስቲያንና ሊቃውንቲ ቦታት ቤተ ክርስቲያን ኣቦታት ቤተ ክርስቲያን ተባሂሎም ዝጽውዑ ቦታት ንሳቶም ኣይኮኑን እዚ ኣብ ቤተ ክርስቲያንና ሰግድ ለመስቀል እዚ ኢየሱስ ክርስቶስ ዘተቀደሰ በደሙ ክቡር
مسكال هايلنا مسكال سنة مسكال بيزان مسكال مدهين تنفسنا إلهم صحيفهم زلوا صبروا مسجدي لهم زوجوا زرايا قابيو أبناء ليك أونت تمرت أنت لا تمثليسنا كأبناء ليك أونت بزعبا مسكال زمهروا تمرتي كبابي 100 سوسان كساب كلتي 125 عامة مهرت كابز نبرو حدا طرطلوسيو طرطلوس بزعبا سماعت النت كزارب كله تايلو نيرو دم سماعتات زرقناي بيت كريستيانيو ونابله بزعبا مكرا مسكال بسفيعو سبخ زنبره ابوي بزعبا ناي مسكال كمهر كله انتايلو اب كله تغباراتنا يب እዚ ሕጂ نزاربو زلنا عزيز نغركم زلخو تمرتي اب 160 ዓመተ ምህረት ዝነበሩ ክርስቲያን ዕለታዊ መነባብሮኦም ምስ መስቀል ከመይ ይመስል ከም ዝነበረ ዝነግሪ ማለት ስለዚህ እንታይ ይብል ኣብ ኩሉ ተግባራትና ይብል ኣብና ኣትወሉን እንወጸሉን ቅድም ምሕጻብናን ክዳውንትና ቅድም ምኻድናን ንግሆን ምሸትን ማኣዳ ኣብ ንቅረበሉ ጊዜን ምሸት መብራህቲ ከነብርህ ከለናን መጽሐፍ ቅዱስ ከነንብብ ምንባብ ክንጅምር ከለናን ዕለታዊ ሰራሕና ክንፍልም ከለናን بتأمرت مسكال نمعتب له إذا توم قداموت كريستيان زغبرو زنبرو أبانا دما توفيتنا توم قداموت كريستيان تختلنا حيزنا يو أصنعنا نخيد زلنا ناي كريستيان تمرت مخانو بزي كنردا نخيل كال كابتم عبيتنا بيت كريستيان ليك أو انت زبهالو قدس يوحنس أفورك بزعبا مسكال سفي صحيف نيرو قالك هابو كنشلا بيلنا نموسات نتي ودروس ابز لا اخل ملقت انتايبل ازي زخبرن زتزرغحن مسقال يبل ازي زخبرن زتزرغحن مسقال سرو امدري ጫፉ ድማ ኣብ ሰማይ ይሉ سرو امدري ጫፉ ድማ ኣብ ሰማይ ቆጽሉ ዘይረግፍ እንባብኡ ንጥፋት ፍሩኢ ድማ ንሞት ዘይኮነዩ ነቢ ዳዊት ብዛዕባኡ ክዛረብ ከሎ ይብል ንሱ ከም ታፍሪያ በብግዚአት ቆጽላኻ ዘይረግፍ ኣብ ወሰን ወሓዘማይ ተተኽለት ኦም ይልዋ መዝሙር 1 ፍቅድ 2 ዘሎ እዚ ኦም እዚ ጥበብ ብዛዕባኡ ክትዛረብን ከላ ንዝኣምንዋ ኩላቶም ኦም ህይወት ይበለት ይብል ስለዚህ ቲ ፍሪኡ በብግዚኡ ዝህብ ዝተባሃለ ዳዊት ዘመረሉ ንሱ እፀ መስቀል ይልዎ እዚኣ ጥበቡን ኦም ህይወትያ ዝተባሃለ ኦም ህይወት ዝተባሃለ እፀ መስቀል ይሉ ናይ ነቢ ኤርምያስ ቃሉን የምጽ ዝድና ቃል ኤርምያስ ኣብ ትንቢተ ኤርምያስ ምዕራፍ 11 ፍቅድ 19 እንታይ ይሉ ነይሩ ስማኸ ይዝከር ነታኦም ምስፍሪያ ነጥፋያ ይሉ ኣብ ሃገር ሕያዋን ድማ ካብ ሃገር ሕያዋን ድማ ንመንቆስ ሳይሎም ተዋዓዓሉ እዚ ናይ ኣይሁድ ትንቢት ይመስል ኣይሁድ እንታይ ኢሎም ነይሮም بدحر كريستوس مسكال تأمرات يقبر الله مو زخرو خطأ كدمسس نطفايو غواف نقبر راي إرمياس أقدمه بزعبو أذن تايل نيرو سماك يذكر نتاوم مسفريا نطفايا كاب هاجر حيوان دما نمنقص سايلم توععلو إذون بزعبا قدس مسكالي لقدس يوحنس أفورك يترجم قدس يوحنس يقص لمن تايبل اتبحبست زواهبنا ناي كريستوس سغا اصهيوتي بحال ጎይታ ነትሕብስተ አልዒሉ እዝም እንታኹም ንመደምሰስ ኃጢአት ኣብ መስቀል ዝፍተት ስጋዩ ከም ዝበለ ነቶም ኣብ ነፋስ ዝወንጨፉ ሓያላን አጋንንት ከጥፍ ናይ መንግስተ ሰማያት መገዲ ንኸዳልወልና ነቶም ዝኣምንዎ ነዚ ኦምዚ ናብ ሰማያት ንምውፃእ መሳለል ገበረ ኢሉ ቶም ብክርስቶስ ንኣምን ንመንግስተ ሰማያት ንምውፃእ ናኡ ንወፀሉ መሳለል መስቀልዩ ይብል ቀጽሉ እንታይ ይብል ኦ ኣሕዋተይ ነዚ እጹብን ዘደንቕን ሰራሕ ክትሰምዑን ከለኹም እቲ ሓቀኛ ጉንደወይኒ ክርስቶስ ኣብ ልዕሊኡ ዝተዘርግሐሉ እዚ መስቀል እዚ ከም ዝኾነ ፍለጡ ንሱ ንሰይጣን ሞትን ጥፍኣትን ንዓና ነቶም ንኣምኖ ግና ኦም ህይወትን በደልና ንድምስሰሉ ናይ ዕረፍቲ ልብሲ ዝጓናጸፉሉ መስቀል እንታይ ኢልዎ ኣብ ጸሎትና እንታይ ኢና ንብል መስቀል ኃይልነ መስቀል ጽንዕነ መስቀል ቤዛነ መስቀል መድኃኒተ ነፍስነ ንብል ስለዚህ ቅዱስ ዮሐንስ አፈወርቅውን ልክዕ ከምቲ ቅዱስ ጳውሎስ ዝበሎ መስቀል ሰይጣን ዝተቀጥቀጠሉ ይብል ንሱ ኢሉ ንመስቀል ንሰይጣን ሞትን ጥፍኣትን ይልዎ من مسكال
መስቀል ንሰይጣን ሞትን ጥፍዓትን ነዚዮም ብዙሓት ናይ ሰይጣን ተኸተልቲ ናይ ሰይጣን ደገፍቲ ኮይኖም ንመስቀል ክጠፍዕ ኣለዎ ኢሎም ክከራኸሩ ንሰምዕ ስለምንታይ ንዓኣቶም ዝፃረር ስለ ዝኾነ ኣቐዲመ ነጊረኩም ነይረ ንሱ ንሰይጣን ኢሉ ሞትን ጥፍዓትን ንኣና ነቶም ንኣምን ግና ኣይሁድ ክህዱ ንህነስ ኣመነ ወእላ ኣመነ በሃይለ መስቀሉ ድህነ ኣይሁድ ክሓድዎ ንሕና ግና ኣመናዮ እቶም ዝኣመና ከዓ በሃይለ መስቀሉ ብክርስቶስ ድሓና ኢሉ ስለዚ ቅዱስ ዮሐንስ አፈወርቅ ልክ ምስኡ ዝተሓሓዚ ነቶም ንኣምኖ ግና ኦም ህይወትን በደልና ዝድምሰሰሉ ናይ ዕረፍቲ ልብሲ ንጓናጽፈሉ እዩ ነዚ ምስጢር እዚ ዝነግር ድማ እዚ ጥበበኛ ሰሎሞን እዩ ኢሉ ከዓ ካብ መሃልየ መሃልኻ ኣይወስድ እንታይ ይብል መሃልየ ኣብ ዝተባሃለ መጽሓፉ ኣብ ትሕቲ ጽላለቱ ከሓድር ፈተኹ በለ ምቁር ፍረ ድማ ኣብ ዘመንና ንመገብ ነዛ ህይወት እዚኣ ፈተዋ ነቢ ዳዊት እውን ክፉእ ካባይ ንኽርሕቕ ብኽንፊ ረድኤትካ ሰውረኒ ኢሉ ስለዚ ሰሎሞን ኣብ ትሕቲ ጽላለትካ ከሓድር ዝበሎ ዝጽላለቱ ዝተባሃለ መስቀል እዩ ዳዊት ክፉእ ካባይ ንኽርሕቕ ብኽንፊ ረድኤትካ ሰውረኒ ዝበሎ ክንፊ ረድኤት ዝተባሃለ ቅዱስ መስቀል እዩ ይቕጽል ቅዱስ ዮሐንስ አፈወርቅ ኣቤት እዚ ድንቂ ዓብ ስራሕ እዩ እዚ ምስጢር ዝሓድስ እዩ ካብዚ ኦም እዚ ናይ ህይወት ምንጪ ይፈስስ እዚ መስቀል እዚ ጎይታና ጎድኑ ተወጊኡ ካብኡ ማይን ደምን ምስ ወፀ ዝስተ ዝኾነ ደም መስቀል ዝለበሰ ልብሲ እዩ ካብ ጎድኑ ዝፈሰሰ ማይ ድማ ንምእመናን ዘይጠፍእ ፍረ ንኽንፈሪ ኣብ ስጉኡ ዝተራእየ እዩ ስለዚ ንመስቀል ምስጋድ ይግባእ ንመስቀል ምስጋድ ይግባእ ይብል ቅዱስ ዮሐንስ አፈወርቅ ዳዊት አቀዲሙ እንታይ ኢሉ ነይሩ ኣብቲ እግሪ ጎይታና ዝቆመሉ ንሰግድ መዝሙር 132 ፍቅዲ 7 እግሪ ጎይታና ዝቆመሉ መቆም እግሪ ናይ እግዚአብሔር ዝተባሃለ ቤተ ክርስቲያን ንሰግድ እግሪ ጎይታና ጥራይ አይኮነን መላ አካላቱ አማህፀና ዝሓደረ ናብ ናይ ቅድስት ድንግል ማርያም ንሰግድ እግሩ ጥራይ ዘይኮነ መላ አካላቱ ዓሪፍሉ ዝወዓለ መስቀል ንዕኡን ንሰግድ እዚ ቅዱስ ያሬድ ህየ ንሰግድ ኩልና ሃበ ቆመ እግረ እግዚእነ ህየ ንሰግድ ኩልና ህየ ንሰግድ ኩልና ሃበ ቆመ እግረ እግዚእነ ሃበ ቆመ እግረ እግዚእነ ሃበ ቆመ እግረ እግዚእነ ሃበ ቆመ እግረ እግዚእነ ኣብቲ ጎይታና እጋሩ ዝቆመሉ ኣብኡ ንሰግድ ስለዚ ቅዱስ ዮሐንስ አፈወርቅን ስለዚ ንመስቀል ምስጋድ ይግባእ እዩ ኢሉ ናይ ጸጋ ስግደት ንሰግድ ንፈጣሪ ናይ ኣምልኾ ስግደት ንቅዱሳንን ንቅዱስ መስቀልን ከዓ ናይ ጸጋን ናይ አኽብሮት ስግደት ንሰግድ አቤት እዚ ዝተመስገነን ዝኸበረን ኦም ነገስታትን መኳንንትን መሳፍንትን ኩላቶም ዝኽብርዎ እዩ አቤት እዚ ኦም እዚ ንኩሉ ፍጥረት ወዲ ሰብ ዘጽንዕ ዝተመስገነ ክቡር መስቀል እዩ ብኡ ብምምዕታብ አጋንንት ዝሃድሙሉ እዩ ኣብ መስቀል ዝተሰዓሩ ስለ ዝኾኑ ከነማዕተብ ከለና ሓይለ አጋንንት ንርሕቕ ስለዚ ኩሉ ግዜ ከምቲ ጦርጦሎስ ዝበሎ ክንትስ ክንድቅስ ክንምገብ ስራሕ ክንጅምር በስመ አብ ወልድ መንፈስ ቅዱስ አሐዱ አምላክ ነማዕተብ ስለዚ ቅዱስ ዮሐንስ አፈወርቅ ኻይሉ እዚኦም ዝን ኩሉ ፍጥረት ወዲ ሰብ ዘጽንዕ ዝተመስገነ ክቡር መስቀል እዩ ብኡ ብምምዕታብ አጋንንት ዝሃድሙሉ እዩ እቲ ዝተረገመ ዲያብሎስ ዝስንብደሉ እዩ መላእኽቲ ይኽብርዎ ሰማዕታት የመስግንዎ ሐዋርያት ብዛዕባ ክብሩ ይነግሩ ቤተ ክርስቲያን ድማ ሽልማታን መልክዓን ትገብሮ ኢሉ ከምቲ ቅዱስ ዳዊት ነቶም ዝፈረኻ ሰንደቅ ዕላማ ሃብካዮም ዝበሎ ናይ ክርስቲያን ሰንደቅ ዕላማ ባንዴራና ድማ መስቀል እዩ ስለዚ ቤተ ክርስቲያን ኢሉ ሽልማታን መልክዓን ትገብሮ
نسخة اتناي كبر بعال بيت كريستوس زتسقل الليو نعو كهالينت عبيت صنعات فقرن حدنتن نغويتانا مسناي بهاري ابو مساب مسناي بهاري هيوتو منفس قدوس لومن زوترن كساعتانا يموداتا معالتي نزل عالم بحق مسغوانا يخنو امين يبل بركاتو مسانا يكون قدوس يوحنس افور ابرا يوحنس معراف 22 اوم هيوت ويكا عص هيوت تباهيلون تصويعلو اذا عص هيوت ازي تيقون زتباهلا افريقاو ليق انتايلو عص هيوت زتباهلا قدوس مسقل يلو مخنياتو هيوت زرخبنا كريستوس او تسقيلي هيوت عديلنا كنزمر كلنا بيت كريستيان صغانا ساينا وهيوت ركبنا بهايله مسقلو لاغزينا صغا رخبنا هيوت كاتواهبنا اينا بين بحيل مسقلنا يغويتانا سلازي تيقون افريقاون مسو بزمساسل عص هيوت تباهله قدوس مسقل كابو كل عينات دس زبل مقرنا منفس فريتات تقبلنا اينا كم مسقل دحنه ترخيبنا مسقلينا دحنه ترخيبنا طمقت قربان نطمقت زخون ماي زفسسو ايو نقربان زخون دم زفسسو ايو بزح حيابات مكرا مسقل بمقبال نرخبه هيابالو لذي كاو دس زبل بزحن مقرن هياباتن سلاز تقبلنا عص هيوت مسقلي يبل قدوس إفريم سورياوي ون تايبل ابناي لدت درساتو مسقل عص هيوتي مسقل عص هيوتي مدهانيت عص هيوت مدهانيت عص هيوت زنتو واتو مسقل زنتو واتو مسقل زنتو واتو مسقل زنتو واتو مسقل مدهانيت عص هيوت مدهانيت عص هيوت زنتو واتو مسقل زنتو واتو مسقل زنتو واتو مسقل زنتو واتو مسقل مدهانيت عص هيوت مدهانيت عص هيوت زنتو واتو مسقل زنتو واتو مسقل زنتو واتو مسقل زنتو واتو مسقل زينا قدوس ياريد مزموريو قدوس إفريم كا لكعكم مسقل عص هيوت يلو قدوس ياريد كا مدهانيت عص مسقل يلو مدهانيت عص هيوت عص هيوتن مدهانيتن من زنتو واتو مسقل إذا مسقل يلو كال قدوس جيرجس زغاسچا تريناون اي موداتا مسقل نسيطان زطف مسار رئس اغاننت زقرص سيفيو بمبال ابت وداسي مسقل زبحال مصحفو اقميطلنالو سلازي زخبركم حزب كريستيان كافتي بزح ناي بيت كريستيان سفيح عميق زخونه تمرتي ازي قنطار زخون ناي بولي كيدان ابوتاتن ناي حدش كيدانن ليقاونتن ابوتاتنا نبياتن حوارياتن بزعبا مسقل زمهرو زنبرو بزعبا مسقل زامنو زنبرو امنتن تمرتن ازي مسل بيت كريستياننا خا ناتهم ولاد سلازخونت نعو نزي تفيت زاقميطا كساب حجا صنيحتلنالا እግዚአብሔር አምላክ ነዚ እምነት እዚ ናይ ቦታትና ዘረከበናን ናብዚ ክቡር በዓል መስቀል ዘብጽሐናን ክብርን ምስጋናን አምልኾን ውዳሴን ንዑ ይኹኖ ሩሑስ በዓል ብርሃነ መስቀል ይግበረልና እግዚአብሔር ሰላም ምሸት ንሳለማ ለመድኃኒትነ በትፍስሕት ተቀበልዋ ለታቦት
እስመ ዋካ ይእቲ ወብርሃን እስመ ዋካ ይእቲ ወብርሃን ዋካ ይእቲ ወብርሃን